فراي في تأتبر خاطر قبل تهدين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أي تعال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم أتوبة لحم تقول تهدينكم قويكم كيدو كندينا يجي عد ما يهاكم أليان تولد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجي قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحكم قربانكم مدوات وأنا قداي تكاتل زلهم زخبركم من زخبركن كما يتحدرا استفعليه اللو وأنا ودعستم حيزنا لكم ميتنا لنا اسكي بنايت مالهم شت زنبرت اوتاني جمر دقفت ارسنال اللي يحرق ندي عمد سلا عوت نستمقر زلنا اي تحازلنا اخم ارسنال تبزحنا تعود يحرق ندي عمتات زركب زل عوت سلا زخونه ايو خبرات تعذبتي كما جمر مدنا نقبر سناي مكتتال تمالي عباي كلب ارسنال تاريخيا صريحه نحنا ارسنال قدفي بريمير ليج تراي اغلكي اندابلنا نو بريمير ليج تراي اغلني لو ما عملت كل وانجا اني اخطرفن بمبال صبوق قسقاسيا تي خيد زلا مالتيو تي مجمريا صراحته تاريخ انتايو كلته بزيرو موصايو تقلته بزيرو موصا زي كونه أبكال كلبات تسمعين تراين زي فلت أب زور حزي شدش تصوتا أكيدا أب شدش تصوتا ولا حنتي قول زي آتوا بمخانيو كم زعين الدماء تاريخ حدوتو جوجل جنسلو خيتكم أنبوبو كم زعين كلب تاريخ صريحة يتفلتنيا والحملو أب زكايد تشدش تصوتا ولا حنتي قول كم ذي أسي أي أتوتان حنت قول سي أي أتوتان إزغاء فلي تاريخي تمالي إزغبرتو تصوتا ونريخم ما يخم مبزحتي كلا أي جانتا كلا أي تسلفتي بقدامي تيغانتا كونان تصاويتنا مالتيو بزغونه كندي عامتنا ارسنال دغيفنا انا بزح يزه بزعبه ارسنال تزاريبنا انا زعمت زيات سريحه زلا ارسنال ግን حانت خفتين زبله صاقيد محجر انيازين يفلت سومنا ودما افلبخا نفيخا تاتوا بقى برئسه متمان تصاوت غانتا برئسه متمان كم تعود تزاربلا غانتا زعمت زيها انا رغصنيا وانقا زغانتا زيا كم زغبا كاب ارسنال نلعلي زعمت زيا وانقا تغبا غانتا مچم الله أيتبلون يهم سلزي نابوانجا مسمبال تراي ندالي خبل زدلي أيسالنا قال يعني إيش نشجع باقر جرمن برغم عادي يعني اللي كوبرا تعذبتي بالنفط زينا نخيد مالتي بقدمة مالي أبزر قحنا زينا من قصة إثيوبيا أبي أحمد بزعبا استزاربو ناي إيرترا ناي كيح بحري حبيرنا يرنات مال أزارابي إذن بردما ناي إيرترا مستر زينا يماني قبر مسكال حمام مسفحفح اللوم بمبال إثيوبيا نقيفو نيروز دم حمام مسفحفح مالتو ردو نقريو قالت مالي أزارابي إذن بري ذهبو ملسي مستر زينا إيرترا آتو يماني قبر مسكال عواجه حمام مسفحفح نعسب كيح بحري بمبال نتي سدوس 28 تقمتي بقداماي منستر إثيوبيا أبي أحمد استوها بمجلسي بتري نقيفو أتو يمانه اتي أب جزاء سلفي بالسجنا استسفيه حمام عواجه عسب أب جزية الناس جهده حدقني أنه هنا يمت كم زلوا بملكات إذا حجز قرب زلوا موجود نادلاينت من متتار نجت كيح بحري مسكونات صاعقي بزح حزبي تأساسيرو يقرب مهلاو تقيسو اتي اب عسب زلو حزبي مستي اب ኢትዮጵያ زلو امنا طبق حزبي ان كنጻጸር امنا سحو مخانو بمسقاطون اتي انتس بزرب انتس بوتادرا ورار نتاودب نمغبات زسمع زلو حلنتني ايمو غتاوي مخانو اسميرللو ቀዳማይ ሚኒስትር አቢ አፍቲን ቤት ምኽሪ ወክል ተሃገሩ ዛቦ መግለጺ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ክትታሕ ዘሎ ጸገም መንበረ አባይቲ ከም ዘሎ ነጊረውኩም عسب كدنا زرعنايو جن جزا الله جن سويلن إذا كتما مليسنا بهوت نزرعلو إذا كتما مليسنا هوت نزرعلو سراح مفتاري هوت زمس علو إلنا ببجزيء تزارينا إنا كل زخد الأخون تزاري بلو إلنيرون أبرز أبي أحمد أبزريق أي بحرن ودبن حيال نتبتاتيوم العلوم نمسجان ترجعات مدب عسب مجد عسب نمبربار استرغب حجز كرين جنرترن تقولات مركب ساعات إلكتريك كاب إثيوبيا بمسرات حيل بحر إثيوبيا معساو دوباتن مبلشاو زمدنا قلتي أنها جراتن زج هذا قداي سمع بورتوران خالقنا العلو من جستي إرتا كوكس تسمعيو نيريو أبي إتي ودب شجرا لوس لزبولو كاب حنتي نحبار فتاوي تهاجر جنرترن كرينن لمينا بحجزنا بإرترا خمسة تجرنا أبوده بعسب كبسحن كله من قصة إرترا أيدل نيرو مليسو شعيو ترديني لك أزنجر تسفى يقولون انبار إلى
بمبالي حبيرو أبرئسو ناب إيرتراون لكع خم السودان لكع خم جيبوتي بناتنا وضعيتات ساعات إلكتريك كنهبهم جنراتور تقوم أنت بالنايم سنحوق نحاسب اللي إنا يومنا بوجن من قست إيرترا دلونا كم زين برم وقيسو بزيكو مس مقبالتيت مسجار تميون جنزبن زي حقاوي نقدن نبرتن بحافشة نتي زلعلو ملسي ميستر زينا يمان قبل قال أبزم قديات زخون ملاش أي هابن تازهابا ملسي بزعباتها عسب ترى خبرات تعذبتي نافتي قصل لومي ببزحي نجوه خزرقح وعيلو زلو زينا دما استفلا أنا هيك دف channelات تزرقوا زلوا وعي زينا بريزنت سياسة أفوركي ناب جبسي أمريحو بريزنت سياسة أفوركي بعدمه بريزنت عبد فاتح على السيسي نيحمش معالتي نيسرح مبصح نمكياد لومي ناب جبسي تقعيزو قالو مالتي كبرات تعذبتي كالون أبستزرق زينا كل أنت هيك دف معك زينين سلازي حاسد تستبقى يكون حق ترجاجيتيهم سياس أفوركي نحمشه معالتي نيسرح عدة مقبار ناب جبسي جيشلو سياس أفوركي بعد ما عبد الفاتح على السيسي نحمش عمت نيسرح مبصح يقريتها نحمشت معالتات نيسرح مبصح المكياد لو من ناب جبسي تقعيز له كلتي راحتها قالت بزيادة معباي كلتي أو ركبكم أون أبحد حلاوي أقداس نتزلو زباو أهجراو قدات كذاتي يوم بريزنت سياسن جوجلون أفتين على حد حدار زكايد مرقة حدش عبي بيت مذكر جبت خصاته فيهم مينستر قدات وصاي عثمان صالحون أبز قعزوم تساتي في زبل زلو مالتيو أبزكوا حق حيش فلوت نجاري بزعبازي أبي إثيوبيا زلو أقات إمو مزرابهم أي تعرفني إثيوبيا زي تبغ زينا ويا الشغل زينا كخون دمارك بناي كل يومي مخنياتو جبتن إثيوبيان زلون سجم فلتهم جبتن إثيوبيان أب نحددن أب زي مسمعين زلوا أب سنكزي قدب أبايد ما زي سياس جيشو زلو مجشاد ما ردو نجاري بزعبو كخون كم زغل وي بزعبا إثيوبيا تحسبو زلا نجار كخون كم زغل زي ردو نجاري كم تأبزينا قيسهم زلوا تي زمرق بيت مذكر ناوي مزول زلوا سلزي فلوتي بزعباتي كنتات كم زارو مالتيم بحافش شاكن تي قعزو انتا يكخون وي انتا يوزيت كم تيم حابيرنا كنريو إنا نقرأ من قدنا أشك على لنا يهيقده فتبل تمالي هنوك زرقحة سبقتي فيديو رئيوامو هقدف معرخندي يصنسنا له معرخندي كما هاجر يطفأنا له سبق يرى تبره فيديو أبي أحمد أبايتونا إثيوبيا أبز قبروز نبر مدرة حزب إثيوبيا عمتاوي ب3 مليون يوسخالو إذا مالت كأني عمتاوي خندي حزب إثرا يوسخالو يلتزاري ونيرو اسمعيو أبي أحمد مدرة በየአመቱ ኢትዮጵያ 3 ሚሊዮን ሰው ገደማ ትጨምራለች በየአመቱ አንዳንድ ኤርትራ ትጨምራለች በየአመቱ كم دون سمعت أنا حناي أبوتات انتا يبدو نلبام أمتولو نعشا درقو حالو حزبي إيرترا يصنت يدولو حزبي إيرترا بصراحة يصنت يدولو سايلنت جونوسايد هابل حزبي إيرترا تأوجيلو زدقاقي من أخلو بصن حينا أبي حمد دولو زولو 100 تخكلي زولو حزبي إثيوبيا خمت عابيز قباي عبرلو حزبي إيرترا خمت يخون هالو يصنت هالو أب ساعات زي حزبي إيرترا خمت يخون قبو بزو واحد 15 مليون خون قبو جين أب ساعات زي كلتا 15 مليون كمان هيكون ترحز النجر سرعة قرف نزحة كذب زقب أصل زردو حزبي إيرترا خون زقبون أب ساعات زلو حزبي إيرترا قنع خم زي يكون أصل زأمن لعله هو اللي قبل الحزبي إيرترا سنتاتي في السنكم زلو أصل زأمن بدن زي واقع عويان من راغبو زحان غيرو بزوم ناشنال اير انترست بهالو تايب لنا له اب شحن 940 كم زب سلت في وزن لهم حزبي إيرترا 3 مليون يورو حزبي إثيوبيا 15 اب 2000 عامه امرت حزبي إيرترا 5 مليون يورو حزبي إثيوبيا 67 اب ساعات زخاني حزبي إيرترا 13 مليون الله حزبي إثيوبيا 9 مليون الله اب 2050 كابلو له 25 عامه حزبي إيرترا 28 مليون كوني حزبي إثيوبيا 250 تحيزوروا اشك على ساكن دزي ليش على الدولة سرعة قدف فلاتنا الفولت حق نحب أخوينو كم جسم زولو زلو أبي 10 مليون زي كون زلو سي 3 مليون تحط خون دلو بتاع 10 مليون أبي آتيو أبي آتي 10 مليون كوكم يتملسي أب بحري أب سهرة أب سربيت فقودو زوم
ولدهم كقصلوا زجبهم تأثيرهم سلزلوا صنيتنا أتوم ولدهم كقصلوا زجبهم نسهرة مسكود أب سهرة تفيهم أتوم ولدهم كقصلوا زجبهم أب بحر تفيهم أتوم ولدهم كقصلوا زجبهم أب هجرات معراب كوينهم حدار جورس لذيك قالوا زرقنا ولدنا خلصوا هيك قالن تسواي صنيتنا لذي أبي حمد ميت خاميتي تخكلي بزارب دلو نحرد أنا استوعب الكوينا زبي أتران نحرد أزرد أخوينو ذا أترات بحال تأثيرات بحال أبي حمد هون إثيوبيا مزيوم كيتم كفوا قالوا تتفي أزلا تبنني أزلا حفا خوينا تبنني أزلا أبزخد كخير كماتي أب شحن شعات 209 3 مليون زنبر هاجر دهون تكون أب ساعات بزوا حدا 10 تخلتس قام 10 5 مليون حزب الله نحتاج سرعة تقرف تحق فولتوي يدفعنا يتنسنا هم زلوا داس واي يوم بذي ناي حاسوت قطر يوم نزيدو عمس ولا حد زلوا كي حافورس 10 تخلت مليون علينا هبلو 10 تخلت مليون تعام زحفري سلازي حجي ونسأنس سلازلنا كلاتنا كي تفعنا خولنا هاجر اللاتنا نبل لولاويت هاجر نبل ذا هاجر زي أزال إلاوي يدنا نزارب لا زلنا سرعة تقرف بس خودو زلو خطف أيو هاجر تبهال وين هاي كتلون عليه سب زي بقول هاجر كل يكلني لو ما بيعلو بيت راسب 10 تخلت مليون كون زقبالنا 3 مليون علينا خبت وش عاد زلو أبدأ زلو زبزح أبي أحمد قال أنت إلو إيه ترايلو بارتي زي بالله قوام زي بالله حق زي بالله من اسي زي بالله تسفى زي بالله حقو يزلو عبد ساعات زي ايترا من اسي زي بالله تسفى زي بالله هاجر يا خوينا لابسن سرعه الجرف سلازي تمتنا انا بسرعه الجرف نقبر كابز انتت كنوصخ نقلالنا كم هاجرن كم حزب كنقصل تخوينا نزس انتت اقالي عنا زلخاني تنكو ابي ايترا زلو سرعه سلازخونه كلاتنا نز ابي ايترا زلو سرعه حاجه هيك املهي الجامنا خنا بركت كنكلالنا خنقالس علنا ثانك يو كبرات تعذبتي ابزي خلت معتي بزعبا تشاينا حنتي فيديو سريحنا هيرنا مصيون كامل سيبو مالو نخيد بولو نسمع بتعمي زحزن لبز سبر زتي وزلهم تشايناوي ኢትዮጵያዊ ታፍቃሪቱ ስለ ዘሕርቆቶ ስለ ዘቃጽለቶ አፓብሊክ አማኸል ህዝቢ ተቃጢሉ ሓሪቁ ክመተልክ ድግደሊኺ ክተፋል ክደሊኽ እንዳበለ ናብ መኪና ካቱ ክብል ሰባት ኣናጊፎሞ ኣብ ሕማቅ ኩነታት ከም ዝርከብ ክመተልክ ድግደሊኺ ደጋጊሙ ከም ዝበላ ድማ ተርጊምና በፂሕና ያለና ትቪዲዮ ሞረይዎ أنت ولا تقولين وصلها شبشة وصلها شبشة وصلها شبشة شبشة يا وصلها شبشة وتوب ولا وتوب ولا زي فيديو شربر وأخم نقولنا والدا وصحلن سمع عليك نستيو مسحاب الشاج قنچق اندالو مسحاب الشاج قنچق تبلا تاج قنچق ولا مسكاينا تمرعيخا اي تدرفنيا قنچق زلا يبحدا رايو بدعمي زغرم كما قال كتقدليخي كتفالكي نابيك خيد إلو زبلا زولو مالتيو سلازي بعلنا دا نمرعو اتن نحبشا اقاطلا بلكن لب حبشا دفا ابيكنس لب چاينا خا دفا ازغيو امدرشا اندايوا كال امدرشا انت إلوا كونچوكا إلوا كونچوكا مالت ناب تغرينيا خطرغومن كلا مدهاني عالم دف يبلكي ايلوما بيطعمي زغرم امدرشا گن سبات عريقهم ناب غزا خنزو سدو ميصصاب بصيحنا زلو لايك ايترسعو ايساننا غالصنيا نشنش كاب هاغره جرمن يقن يلي بزغون خبرات تعذبتي تمالي متيوم قال عينت انترفيو غيرهم الله درفو ندريهم انا يرا لقطه درف مجمريا
የዘፈነ ማልቀስ ሲጀምር 分手时还离开着我到现在你是否记得我爱情的浪漫红尘中有你也有我让我唱一首爱你的歌大声说我爱你把你放在心里在心里永远有个你这首歌我要送给你分手时还离开着我到现在你是否记得我爱情的不是分分合合痛苦的人不止我一个轰轰烈烈的曾经相爱过轻轻握握了大声说我爱你把你放在心里在心里永远有个你这首歌我要送给你ኢትዮጵያ ውስጥ አንድ ቫይራል ቪዲዮ አላችሁ መጀመሪያ አንቺ ንስማው ታሪኩ ምን እንደነበረ እሱንም ጠይቀዋለሽ كبرات تعذبتي بزعباتي فايرال زوص فيديوم تحيتهم علىو ነው ምክንያቱ ابيده زي ታዝበልናኩም አንቺ የሆነ ችግር ይኖር ወስላ ሸብሻ ወስላ ሸብሻ وصلنا شبشا شبشا يا وصلنا شبشا የትኛውም ፍቅር ውስጥ ጊዜ ከረዘመ መግባባት ራሱ ፍቅር ራሱ እርስ በርስ ያጋጫል በረዘመ ቁጥር እያለ ነበርና በዛን ታይም ምንድነው የተፈጠረው አባቴን ይዘናው ሄደን ነበር ቻይና ኦሬዲ ኒና አባቴ እዛ ተቀምጠን ተመለስን በመንመለስ ሰዓት ከ6 ወር በፊት ማለት ነው እዛ በቻይና እቃዎች ማለትም አስመጥቶ ሼሪንግ ከሰዎች ጋር ለመሸጥ አላስብም ማለት ከዚህ በፊት ከሰዎች ጋር ሼር በማድረግ ብዙ ነገር የተጎዳው ነገር ስለነበር የከሰረው ነገር ስለነበረ በፍጹም እኔ አልስማማም በዚህ ሐሳብ አልኩት ሶ አንቺ ማትረጂኝ ከሆነ እሺ በቃ በራሴ ወስናለሁኝ ምክንያቱም አሁን አጠገቤ ስለሌለሽ የምታይት ድሎ ይለው አጠገቡ ከሌለኝ ኦሬዲ ከመልመዳቸው የተነሳ ላይቭ ላይ አጠገቡ ከሌለውና እኔ አጠገቡ ካለኝ አንድ አይደለም አልተስማማው በራሱ መንገድ ጀመረ ብዙ ሐባቦች ባይሱዚ መጠን በጣም ከ5 ወደ 6 ጭነት አስመጥተው ባሉበት አካባቢ ለመስራት ያሰቡትና በሱ ስም ነው የሚለጠፈው ያ ማለት የሱ ተመልካች እየመጣ ነው የሚገዛ ስላልተስማሙበት መስማት አልፈልግ ወደ ኢትዮጵያ መምጣት ነበረበትና በብዛት እንትን ተለያየን ከተባለ 15 ቀን ነው እኔና እሱ ቶሎ መምጣት ስላለበት ወደ ኢትዮጵያ እንትን ብሎ ውላቸውን ፈርሞ ጨርሶ መጣ በሚመጣበት ሰዓት በእንትና ሆትስፖት አብርቼለት ነበር የሚጠቀመው ምክንያቱም ሲም ስላላወጣውለትና ሆትስፖት አብርቼለት እየተጠቀመን እያወራ ይሄ አሁን እንዳልኩ እኔ ያልተስማማውበት ጭቅጭቅ አስፈጠራቸው በሱ ስም ኦሬዲ እስካሁን እየተሸጠ ነው ኦሬዲ ውል አፍርሶ ነው የመጣው በሱ ስም መሸጥ የለበትም አንደኛ ነገር ሁለተኛ የከፈሉት ምንም አይነት ገንዘብ የለም ፀሐይ ላይ በጣም ለብዙ ሰዓት ነው የሚሰሩት የነበረው እሱም ላይ ለ24 ሰዓት ይሄን ሁሉ መስዋዕት ከፍሎ ነው ብሩ ነበር እየጠበቀ የነበረው ሆትስፖት ባወራውለት ቁጥር ኦሬዲ ብሎክ አድርገውታል ጓደኞች በሚደውልበት ሰዓት የምሽሊንግ አይነት መልስ የሚያወሩትና ቀጥታ ወደዚህም ቦታ ሄድን ይዳለ በንዴት ሄድን እዛ አካባቢ እያወራ ምንም አይነት ብር እንደሌለው ሼሪንግን የሚባል ነገር እንደሌለው ሁሉንም ኤዲት አድርገው አስተካክለውት ፎቶ አንስተው ምንም ከሌላ ሰው ጋር እንደሆነ ሼራቸው ምናምን ላኩል በዛ ሰዓት እኔ በጣም ተናደርኩኝ ቁጭ ብያለሁኝ ሲም ወጣበት ቦታ የሚያወራውን እየተናዶ ከነሱ ጋር ያወራ ያለው አካባቢ ሰው ራሱ ሰብሰብ ብሎ ነበር ከኔ ጋር ሳይሆን ራሱ ከስልክ ያወራ ራሱ ትንሽ ሰው ሰብሰብ ብሎ ነበር አዳባባይ ከመሆኑ አንፃር ማለት ነው ሳፋሪኮም ሲም ለማውጣት ነበር ይነውና በንዴት ቁጭ ብዬ ያየሁት ነው ምክንያቱም እንደዚህ እንደሚፈጠር ነገር ያለው ስለማቅ ነው እንደዚህ እንደሚሆን ስለማቅ ከልክያለሁ ያወራ ኦትስፖትን አጠፋውበት እየተናደደ እየጮኸ ያወራ ስለነበር እኔ በጣም ተናደርኩኝ አጠፋውበት ከዛ ሲያየው ተጣፍቷል አንቺ አጠፋሽው አለኝ አጥፍቻለሁ ሲጀመር ከዚህ በኋላ ማትሰማኝ ከሆነ አይመለከተኝም ስላንተ ነገር ሳወራ اوكي خبرات تعذبتي تمام حرنيا تسمعوا امنغو تخلفنا لخاص لزبلي
لما قاعد حساب محرنيا زارب ندي كن زي تفلطوا بزحت عبيت وين أجتوا كتولوس لا تقول بت محرنيا زقبر مالتيو بحفشة تبأسي بقداي بيزنس يا نيرا كبرات تعذبتي السا بيزنس ما خيراتو سجن أي سمعان بزعباناي ناب تشاينا كاب تشاينا ناب توبيا قال نبرت متى مالتيو سلزي سمعة أبتي سيم كارد خوز ومسكودو سيم كارد أي نورون نصو أو زجبريج بحتر بس بناي بيزنس يتوام محرنيا سمعهم سميعكم اللهم كانوا حالكم إلى إيه تزبأسهم نبرة قداي حدارهم قداي زي إمنت قداي قل زي كونه سا موبايل مساعد أوتو مستم قالوا يعرقتوا حريقون يرو مستم زتاللو زي كون نجر زجبروا بسنكناتهم زمت حركان زربيو مع رقمزي مصرف وي مع رقم بصيحو مالتيو سلمتاي سينكارد عتيقيا موبايل عتيقيا قلقليلو بحتر بل بناي بيزنس زمت نجريو امبر بناي حدارهم اي كونن اجر منقدنا كنحلفها تازينا نبالينا كبرات تعذبتي مو خل زينا خوينو يسمعني سمتاي لمنا 就是你半露天都没有哄哄我，你哄哄我，说啊，你理解我不理解我？这个。አሁን አዎ ተረድቷለኝ እዚህ ያለሽ ኢትዮጵያኖቹ እሱን የተቀበሉ دحان مولد حستخا فجقتا رياكت لكم تريوا تقولهم فجقتا لكم سرت غيركم ترخبوا تقولهم معناتيو انوي ايسا ان الناس اللي تقول جيت كاتولني دغاغيمي زمسنكم بروخ مع فرع في تأتبر خاط قبت هادين كم وي خاخي ساعات يابك مع تبر خسادنا ايتال خاودنا هاي ما ناسنا لجلوطنا ويلي وفيكم اتوب لحم تقول تخادنكم ويخم كيو كندينا يجي عدمي هاكم طاليان توليد الثمانية ديرة قلوتكم ساعتكم يقني منينا جو قلوتنا قلوتكم منيبوه